The RC Channel Deolali Nashik in association with Pooj Sindhi Panchayat, Shankar Education Society Deolali Nashik ۽ Binita Nagpal Foundation Trust پيش ٿا ڪن شريمد ڀڳود گيتا آڌونڪ وياکياڻ تي آڌارت موٽيويشنل لائيو پروگرام سنڌيء ۾ روز صبح جو ساڍي ڇهين بجي 28 فيبروري 2021 کان. موٽيويشنل اسپيڪر آهن مايا وسنداڻي. اٿو ۽ جاڳو پنهنجي ڏينهن جي شڀ شروعات ڪيو. پنهنجي جيون کي جيئڻ جو نئون انداز ڏيو. شريمد ڀڳود گيتا آڌونڪ وياکياڻ جيڪو قلمبند ڪيل آهي ايميننٽ رائيٽر بنيتا ناگپال جي قلم مان. لائيو اسٽريم شو شريمد ڀڳود گيتا آڌونڪ وياکياڻ روز صبح جو ساڍي ڇهين بجي 28 فيبروري 2021 کان.